أم الربيعين. وفي هذا التقرير سنتحدث عن إحدى المهن المعروفة قديما وحديثا، وهي مهنة صياغة الذهب. فهذا المعدن اللماع الذي ترونه أمامكم هو الذهب، وهذا الرجل هو بائع للذهب، وهذا الشاب هو شار للذهب. تفضل عيني، ممكن اريد لي حلقة ذهب؟ حلقة ذهب نسائية رجالية؟ لا نسائية. نسائية، ثقيلي خفيفي؟ لا وسط. وسط، تدلل. العفو، لمن الحلقة عيني؟ الخطيبتي. بالخير، خطبت؟ اي نعم. وحتودي لها بس حلقة ذهب؟ ايه اتفقنا بس حلقة ذهب، لو بيدي اوديها وزنة ذهب. وزنة ذهب؟ اي نعم. يا لازم تحبها. يا حبها موت عليها. يابا ايش رايك؟ اسالك كم سؤال. نعم. واذا جاوبت ننطيك ذهب، مثل برنامج وزنك ذهب. ايش تقول؟ خافت الشاقة. يابا احنا عن الشاقة؟ يعني مشاقة بعد شاقة لا. من تمام. من تمام؟ ايش تقول؟ يلا ما يخالف. جاهز؟ جاهز. اسئلة البطاقات؟ ان شاء الله. يلا يا رب. يا رب. لا تخاف ها؟ لا ما اخاف. تسمى الموصل بأم الربيعين، صح أم خطأ؟ صح. وبطاقة تشتهر الموصل بأكلتي الكبة والدولمة، صح أم خطأ؟ صح. وبطاقة رغم ارتفاع منسوب مياه نهر دجلة إلا أن الكثير من المناطق تعاني من شحة المياه وارتفاع أسعار القوائم وعدم توفر الساعات، صح أم خطأ؟ صح. وبطاقة على سائقي السيارات احترام الطريق في زفات الأعراس لأن السياقة فن وذوق وأخلاق، صح أم خطأ؟ صح. وبطاقة وصل حد التنافس بين بعض الأطباء في شارع نينوى إلى حد التعامل بالدلالية، صح أم خطأ؟ خطأ. صح. بعض الأطباء خلوا لهم سكرتير متنقل يقوم باصطياد المرضى، صح. مبروك لك 4 بطاقات ذهبية، واحنا هسه ما راح نعطيك بطاقات، نعطيك 4 حلقات. يا بنطينا 4 حلقات. تريد ايه؟ تريد تاخذهم لخطيبتك؟ تريد تخطب بيهم 4؟ تريد تستمر معانا؟ لا مستمر معاكم. مستمر؟ ان شاء الله. جاهز؟ جاهز. يا رب. يا رب. يا الله. سؤال الوصواغ، تفوز تاخذ وصواغ ذهب لخطيبتك. يا الله. يا الله. كلف تبليط طريق جسر الرابع حي الوحدة ملايين الدنانير، ثم عاد أسوأ مما كان في فترة أولا أقل من سنة، ثانيا أقل من شهر، ثالثا أقل من أسبوع. أقل من أسبوع. إجابتك صحيحة، تسبيح. تستطيع تاخذ الوصواغ وتروح لو تستمر معانا؟ لا مستمر معاكم. مستمر معانا. سؤال المحمدي، هسه تفوز تاخذ محمدية لخطيبتك. يا الله. جاهز؟ جاهز. في سوق الهرج هناك أناس مختصين ببيع وشراء التلفزيونات يقومون ب أولا تسهيل أمر المواطنين، ثانيا تقديم خدمات للمواطنين، ثالثا النصب على المواطنين. النصب على المواطنين. إجابتك صحيحة. هسه تريد تاخذ المحمدية وتروح على خطيبتك لو مستمر معانا؟ لا مستمر معاكم. مستمر، يابا بالعافية. بس انت ثبت. لا ما ثبت. ولا ابوي ثبت. لا ما ثبت، مستمر. هسه سؤال القردانة. نعم. تفوز تاخذ قردانة ذهب لخطيبتك. جاهز؟ جاهز. جاهز. يا رب. في فصل الصيف الحالي. نعم. أكثر مادة مرشحة للارتفاع إلى أقصى حد هي أولا البامية، ثانيا الرقي، ثالثا الثلج. والله البامية ماشي والرقي هم ماشي، بس مرتفع الثلج. يعني الثلج يرتفع أكثر شيء بالصيف؟ إيه ثلج، نعم. متأكد؟ متأكد. إجابتك صحيحة، قبطان والله. حتى القردول تاخذ خطيبتك لو مستمر معانا؟ لا مستمر معاكم. مستمر يا ابو كيفك. بس انت ثبت. لا ما ثبت. ولا ابوي يسمع كلامي ثبت. لا ما ثبت، مستمر. مستمر؟ نعم. خليه يستمر. ودك خذ القردول وروح. لا مستمر ان شاء الله. مستمر ان شاء الله. كيفك؟ سؤال لحزام الذهب. تفوز تاخذ حزام ذهب لخطيبتك. يا رب. جاهز؟ جاهز. جاهز. يقال ان الحاجة ام اولا الوجود، ثانيا اللبن، ثالثا الاختراع. ثالث وحدة الاختراع؟ نعم. قل ايش عملت؟ بصمت. ولا ابوي غلط. ليش؟ انا ما قصدي الحاجة ام الاختراع. منو؟ انا قصدي الحاجة ام اللبن. اشنو؟ الحاجة حمدية ام اللبن، لان هسه وقت الخاذر. يعني ما قرضون؟ لا، قرضت.